مادر بلوچی۔ گلاب، اے زمین، اے باگ کہ ما ساکران ءَ نوں نشتگاں اب چوکی ءَ، تئی ناکو واجہ امام بخش بلوچ ئیگ ایں۔ چونا واجہ امام بخش بلوچ تئی کہ پت ءِ برات ایں، اے کجے مردماں؟ ما دشت ءِ شولیگ ءَ جو اودا چہ بعد گڑا مئے نسل ہمے علاقہ ءَ پیدا بیتا۔ دشت ءَ کجا؟ شولیگ ءَ۔ شولیگ، گوہرگدپ، ہور شولیگ، جو۔ نی پدا آ اتکگ ادا، پدا کاٹور ءَ اشاں کستے، آودا کستے باز یک مدتی ہمودا اشاں گوازیتا۔ کاٹور ءَ تئی ناکو ءَ اودا چے کتا؟ آودا شیخ زاہد ءِ ابو دبئی ءِ آئی ءِ باغ بیتا، گڑا ہمائی ءِ انچارج کتا، آئی ءِ کستے ہما مستری بنائیتا، منیجری کتا۔ جو۔ پدا باز مدت اچ آئی ءَ را ویزا اشی من ترا دیاں، تئی مطلب اشی ترا مواطن کناں، ہمود پاسپورٹ دیاں، تو بیا ہمودا منی کرا۔ گڑا لوگ والا اشی ءِ، اے جمیل کسے واجہ امام بخش ءِ چک ایں، گڑا اشی ءِ مات ءِ مات، گڑا آئی ءَ گوں نہ، تو مرو آنگو کہ اے شمارا پہ وتی آ بلوچ ءَ سادہ بیتگاں، آیاں نزانتا، ترستا، گوشی نہ، تو آنگو مرو۔ گڑا آئی ءَ اے کینسل کتا۔ ہمودا گوشی من ترا چی کناں نا، پاسپورٹ ہمودا دبئی ءَ دے۔ گڑا ہمے دوران مولا بخش ہمودا بیتا کاٹورا۔ مولا بخش جمیل ءِ مستریں برات ایں، ناکو امام بخش ءِ چک ایں۔ جمیل کئے؟ جمیل امام بخش ءِ چک ایں جو۔ امام بخش تئی برات، تئی منی پت ءِ کستریں برات ایں جو۔ اے جاگہ واجہ امام بخش ءَ را چون رسیت؟ ہمے گپ ءَ بکن۔ جو۔ آودا چہ وقتی پدا اتکا ادا ساکران ءَ رہائش کت، گڑا ادا منی پتا ہم ادا باغ ٹیکا زرتا، ادا اسپس بیتگاں، امب بیتگاں، لی مارکیٹ ءَ اینگو برتگاں تش۔ گڑا ادا پدا اسد صاحب بیتا، یک گورنمنٹ ملازم جو افسر، چی بیتا، کسٹم ءِ جو افسر بیتا۔ گڑا آ بلائیں آئی دوستی بیتا، گڑا آئی آورتا ادا کہ بیا منی باغا سنبھال۔ ادا چکوئے باغ بیتا، اے باغا چہ آدم باغ نالے، نالے آدم۔ انی حاجی سلطان ءَ زرتا۔ گڑا ایشی ءَ باز مدت ءَ ہمے باغ ءَ را سنبھالتا، آباد کتا۔ پدا گڑا ہمے آئی ءَ وفات کو، پسا چکا گڑا پدا اے جاگہ باغ بہا کو۔ گڑا نی گوشتی کہ تو منی پت ءِ کسے ہما ٹیما چی ہمراہ ئے، تو ما ایری باغ بہا کتا، نی تو زر زیرے ایشی نیما، تو ما ترا زراں باغ ءِ نیما دیاں، یا تو اے خالی کہ زمین 14، 16 ایکڑ ہے نا جمیل؟ جی۔ 16 ایکڑ زمینی خالی کہ تو ایشی ءَ زیرے۔ گڑا ناکو امام بخش ءَ گوشتا، من ہمے خالی کہ زمین ءَ بدے، من ءَ زر نہ لوٹی۔ اے لوگ جو پشتا تیار آں، اے ہما ٹیم ءَ ہمائی ءَ وت اسد ءَ بستگ انت۔ گڑا اے لوگ ہوں داتگ انت۔ و یک ویلز جیپی بیتا۔ 52۔ گڑا آ پتے بیتا، گڑا چکا گوشتا کہ اے منی پتے نشانی ہے کہ اے ہوں تئیگ ایں کہ تو آئی ءِ بلائیں یک خاصیں دوستی بیتگ کہ منا ہم گوشتی کہ بھئی منی جاگہ کہ چو منا پت سمجھگا، اے تئی پت ایں۔ و اے پدا گڑا ناکو امام بخش ءَ اے جاگہ آباد کتا۔ ساری ءَ بیتگا جام۔ اے جام بیتگا ساری ءَ۔ زیتون جو۔ پدا، نی اے پدا ما ٹھیکیداری نظامی آیاں چی کیمیکل یوریا مان کت تاکہ بر زیادہ بکن، مزن بکن، پدا آہانی جڑا چی آ روتگ شن ست کن۔ گڑا اے جام درست بند چی بیتا، زیتون کسے ختم بیتا، مرتا۔ اے چکواں چی پیسر دا زیتون؟ زیتون بیتا جو، جو۔ پدا گڑا رندا اے چکو۔ اے کہ تئی کماش جاگہ ایں واجہ امام بخش، اے چی چو ایکڑ ایں؟ تقریباً خاتونی ءِ توکا لکھتا 10، 10 ءِ برز ءَ۔ 10 برز ءَ؟ جی ہو۔ بلے۔ تو ادا انو چی آں؟ انی آبادی استے سجو چکو آں۔ چکو کشتا، مکئی کشتا۔ ہاں۔ صحیح ہے نا، چکو استاں درچکاں۔ انی ارادہ کتا چیئے برسنگ ءِ بھی دیمے سالا۔ برسنگ چی؟ برسنگ کائے پسے مال ءِ۔ دلوتے واسطہ۔ جی ہو۔ بلے۔ ادا چچ لوگ ایں، ادا کہ شمئے ڈگاراں؟ مئے وتی استاں چار پنچ لوگ باں۔ چار پنچ لوگ۔ جی ہو۔ اے چہ مین روڈ ءَ چچ دور ایں؟ مین روڈ ءَ تقریباً 2 کلومیٹر بی۔ انی باز پشت ایں آ حساب ءَ۔ آپ کمی یا آپ کم دئیگ بوگا نہ؟ کم ایں۔ کم ایں۔ باز کم ایں۔ نہ، نہ، کمی سبب چی ایں؟ اور نیست، آپ نیست یا آپ استے، ہما وارا بندی حساب بھی لگیں وجہ۔ وارا بندی حساب ہے، گھنٹہ حساب لگیں، ہمے حساب ہے۔ صحیح ہے نا؟ مئے استے ہفتہ سرا۔ ہفتہ چیچو گھنٹہ؟ ہفتہ 22 گھنٹہ۔ مچ ادا چون ایں؟ مچ بی ادا تو مچ مچ بی، بلے باز کمزور بی۔ کمزور بی۔ جی ہو۔ پرچا بی؟ شما گوش کنگ نہ زانے، گوشش نہ نہ، ادا گرمی کم ایں۔ گرمی کم ایں۔ جی ہو۔ نمبے وجہ۔ جی ہو، وجہ۔ گیشتر کجا مچ وشتر بی؟ شکری۔ شکری یا شکر؟ شکر ایں، شکری ایں، ہمیش یکے۔ جدگالی، مصری شکر، شکری۔ ہاؤ۔ شکری، شکری۔ شکری۔ شکری وشتر۔ ہاؤ۔ بلے، بلے۔ یکیں کلی وش بی بس۔ بلے۔ مطلب، ای ہسٹری میکر بلوچی۔